اپݨا منشور ݙساؤ، اپݨا نظریہ ݙساؤ، مطلب تہاکوں ووٹ لوگ کیڑھی وجہ کنے ݙیون، کیوں ݙیون ووٹ؟ ݙیکھو، لوگ تاں ووٹ اپݨی مرضی نال ݙیسن، اساں چار پنج کینڈیڈیٹ ہوسوں، جیڑھا انہیں کوں اچھا لڳسی۔ میکوں ات ڳالھ ووٹ ݙیون۔ انہیں کنے ہٹ کنے اینجھا کیا کریسو؟ مطلب ووٹ تہاکوں ݙیون، تساں ویندو ورک کرݨ کہ بھئی اویس لغاری وی میݙے مخالف ہے، کوریجہ وی ہے، ٻئے اسلامی جماعت اسلامی دا وی ہے کہ بھئی میݙا منشور اے وے، میݙا نظریہ اے وے، اگر تساں میکوں ووٹ ݙیسو تاں میں اے کجھ کریساں۔ تہاݙا نظریہ کیا ہے؟ ݙیکھو، سب توں پہلے تاں میݙا نظریہ اے ہے کہ میں ہک عام بندے دی سیاست کوں چاتی وداں۔ عام بندے کوں، میݙا جیڑھا نظریہ ہے کہ صرف میں آپ ایم این اے، ایم پی اے نہیں بݨنا، کہ میݙا نظریہ ہے کہ اے جیڑھی روایتی سیاست ہے، جیڑھا نیکسس ہے طاقتور طبقے دا، اے پورے ملک چوں ترٹے۔ اور اے ہک ٻہوں وݙی تبدیلی ہوسی اگر ایں حلقے دے وچوں میں الیکٹ تھی وینداں، نال نال آلے حلقے دے نوجوان، جیڑھی پڑھی لکھی کلاس ہے، یونیورسٹیز دے، کالجز دے، لائرز ہن، ڈاکٹرز ہن، انہیں کوں حوصلہ ملسی، یار رمضان بھائی اگر اتے آ ڳئے تاں اساں وی آ سڳدوں۔ سب توں وݙی تبدیلی تے میں اے ہوساں۔ اور میکوں پتہ ہے کہ ہک ایم پی اے بݨݨ نال شاید میں حلقے دے وچ او کم نہ کر سڳاں، جیڑھے لوگیں دے ایکسپیکٹیشن، توقعات ہن، لیکن میݙی وجہ کولوں ارد گرد دے بلوچستان ساکوں ٹچ تھیندے، کے پی ٹچ تھیندے، پورا پنجاب ہے، سندھ ہے، تو عام طبقے دے لوگ، انہیں کوں حوصلہ ملسی اور نوجوان نویں قیادت، نویں لوگ کونسلر بݨسن، چیئرمین بݨسن، M N as, M P as بݨسن۔ میݙا جیڑھا سب توں وݙا مقصد ہے کہ جیڑھی ہک روایتی سیاست ہے، ہک گھسی پٹی سیاست ہے، ہک قبضے دی سیاست ہے، ہک خاندانی سیاست ہے، اوندے مطلب خاتمے واسطے کوشش کیتی ونڄے ملک دے وچ۔ میݙا سب توں بڑا نیریٹو ہے۔ باقی جیڑھے لوگیں دے کم ہن، لوگوں کوں ڳلی دی وی ضرورت ہے، نالی دی وی ضرورت ہے، پیوݨ دے صاف پاݨی دی وی ضرورت ہے، سکول دی وی ضرورت ہے، بے نظیر انکم سپورٹ پروگرام دی وی ضرورت ہے، روزگار دی وی ضرورت ہے، فیکٹری دی وی ضرورت ہے۔ اساں اوندے واسطے وی جدوجہد کریسوں۔ اسمبلی دے وچ اساݙے کولوں زیادہ مضبوط اور افیکٹو آواز کوئی کائنا ہوسی۔ اساں بھرپور طریقے نال لوگیں واسطے، اپݨے حلقے واسطے، اپݨے ڈسٹرکٹ واسطے، اپݨے وسیب واسطے، اپݨے ملک واسطے لڑسوں، خواتین واسطے لڑسوں، طالب علمیں واسطے لڑسوں، مزدوریں واسطے لڑسوں، مزدوریں دے حقوق واسطے لڑسوں۔ انشاءاللہ اساں ہک، مطلب کلیئر ہے ساݙا جیڑھا آئیڈیا ہے، او اپݨی ذات واسطے کائنی۔ تہاکوں پتہ ہے، تساں میکوں ڄاݨدو، میں پچھلے 10، 15 سال توں سٹوڈنٹ پالیٹکس کے ہݨ تک پالیٹکس کریندا کھڑاں، کݙاں اپݨی ذات واسطے، پیسے واسطے نہیں کیتی۔ میݙا ہک ہک ݙینہوار مطلب پالیٹکس نال، سیاست نال گزرے، او ہمیشہ عوامی سیاست ہئی۔ اخبار اچ خبر لڳی ہے، لوگیں دے پاݨی دے مسائل واسطے ہئی، اگر کوئی ویڈیو بیان سٹیے سے، او وی لوگیں واسطے ہا۔ اگر الیکشن لڑدے کھڑوں، اتھاں وی عام لوگ دی، مزدور دی، کسان دی، پسے ہوئے طبقات دی، عام لوگیں دی ڳالھ کریندے کھڑوں۔ صحیح، بالکل تساں صحیح ہے کہ 75 سالیں کنے پاݨی، کالج، بنیادی ضرورت کنے اساں جیڑھا نا محروم ہیسے انہیں چیزیں کنے۔ ساݙے جنوبی پنجاب دی عوام، جنوبی پنجاب دی آکھوں یا خاص طور ساݙے علاقے دی چوٹی زیریں دی، نویں بندے کوں ایکسیپٹ کیوں نہیں کریندی؟ عام بندے کوں، بھئی ووٹ ݙیسوں تے سردار کوں ݙیسوں، نواں بندہ تے او مطلب ہک تک ہی نہیں ٻدھیندے۔ نویں بندے کوں، اے ہک تاں ساݙا قبائلی معاشرہ ہے، اساں ہک پسماندہ ملک اچ رہندے پیوں۔ ہݨ مطلب ہے، اساں 21ویں صدی دے رہوݨ دے باوجود، 21ویں صدی دے وچ رہݨ دے باوجود وی اڄ 500 سالہ پراݨا جاگیردارانہ سسٹم ساݙے اتے ہے۔ نویں بندے اوں شرط تے ہوسن، اوں وجہ کولوں ہوسن، اگر اتھاں چار پنج الیکشن تھیوݨ شروع تھی ونڄن۔ اگر ہک اے ہݨ پروسیس جینجھا وی اے بھنا ترٹا پروسیس ہے، الیکشن the process ہے، اگر ترے چار الیکشن ٻئے تھی پون، تساں ݙکھائے پڑھے لکھے لوگ وی ہوسن، نویں بندے ہوسن، غریب بندے وی ہوسن، ہک اے تبدیلی ہوسی ملک دے، جیویں انڈیا دے وچ ہن یا چائنا دے وچ۔ چائنا دے وچ جیڑھا تہاکوں پتہ ہے شی جن پنگ، کیا ناں ہے اوندا؟ شی جن پنگ، ہک تے چائنیز ناں ہے۔ چائنیز ناں نہیں آندے۔ ہاں، نہیں آندے۔ او مطلب ہے، او ہک چھوٹے جے صوبے توں ہک کونسلر توں اٹھ کے ملک دا پریزیڈنٹ بݨیا کھڑے۔ ہک چھوٹے جے ward the counsellor a communist party of China دا، اتھوں اٹھ کے ملک دا پریزیڈنٹ بݨے۔ انڈیا تہاݙے سامݨے او گندا یا چنڳا، اپݨے ملک دا ہک ٻہوں وݙی ڈیموکریٹک پارٹی دا وزیر اعظم، ہک ٻہوں وݙے ملک دا وزیر اعظم ہے، اوکوں عوام بݨائے، او چاہ آلا ہے۔ تساں ایران وچ لڳے ونڄو، احمدی نژاد کون آ؟ ہک اخبار ویچݨ والا۔ سارے اڳوں نکل ڳئے نا، سارے ڈاؤن تھئے ٻیٹھے ہیں۔ اساں ڈاؤن تھئے ٻیٹھے، انشاءاللہ اگر الیکشن the process تھیندا رہ ڳیا نا، اور اڄ کل نوجوان اویئر ہے، سوشل میڈیا ہے، تساں اساں جے لوگ، عام لوگ پاکستان وچ آ ویسے، 25 کروڑ لوگاں دا ملک ہے، تساں انہاں کوں قابض نہیں رکھ سڳدے، قبضے چ نہیں رکھ سڳدے۔ تساں الیکشن کانٹیسٹ کریندے پیو، اپݨے حلقے دے ایشوز ڄاݨدو، کتنا ایشوز ہن؟ ہاں، کیوں؟ اے تاں میرے خیال دے وچ جݙݨ دا اے سوشل میڈیا تساں جے پڑھے لکھے نوجواناں دے ہتھیں آئے، پہلے ہک روایتی میڈیا ہوندا، لوگیں کوں پتہ نہ ہوندا۔ جݙݨ دا اے سوشل میڈیا، ڈیجیٹل میڈیا لوگیں دے ہتھیں آئے، میرے خیال وچ ہر بندے کوں ایشو the پتہ ہے۔ سب توں وݙا ایشو جیڑھے میرے حلقے دے ایشوز ہن، او پورے پاکستان دے لوگیں دے ایشوز ہن۔ سب توں وݙا ایشو ہے کہ تساں اتھاں ہݨ اساں چوٹی زیریں ٻیٹھے ہیں، چوٹی زیریں پیوݨ دا صاف پاݨی کائنی۔ تہاݙے سامݨے ہک اکلوتا کالج ہے، اڄ فلڈ کوں سال تھی ڳئے، سال گزر ڳئے، چاہے او پی ٹی I دی سرکار آئی یا اے موجودہ محسن نقوی دی سرکار ہے، او تساں کیا آکھ سڳدو، انٹرم گورنمنٹ ہے، اوندے وچ اڄ سال گزرݨ دے باوجود اوں کالج دیاں دیواراں ڈھٹھیاں پن۔ اڄ اوندے وچ اڄ وی 6، 6، 7، 7 فٹ پاݨی کھڑے۔ تاں تساں ہسپتال لڳے ونڄو، چوٹی لڳے ونڄو، ماݨہ امداݨی لڳے ونڄو، یا چھوٹی چھوٹی ڈسپنسریز ہن، بکھروال لڳے ونڄو، درخواست جمال خان لڳے ونڄو، تہاکوں دوائیاں نہ ملسن۔ اے وݙا ایشو ہے۔ باقی تعلیمی ادارے، سرکاری تعلیمی اداریں دے وچ لڳے ونڄو، انہیں دی حالت بد توں بدتر ہے۔ لوگ شودے مجبوراً پرائیویٹ اداریں دے وچ اپݨے ٻالیں کوں پڑھیندے کھڑن۔ اوں کنے علاوہ انفراسٹرکچر، چوٹی زرین دیاں چند ہک، تساں آکھ سڳدو، سولنگ وغیرہ یا چند ہک روڈ دے علاوہ تساں حلقے دی حالت ݙیکھ گھنو، حلقے پورا، میں تے پورے ڈی جی خان کوں، پورے وسیب کوں اپݨا حلقہ ہی سمجھداں۔ بالکل ملک صاحب، تساں اپوزیشن والے بالکل ڳالھیں کریندے ٻیٹھو۔ اے ہک جیڑھا کانٹیسٹ کریندے الیکشن، اے واقعی اوندے اندر اے درد ہوندے، مطلب ہے کہ میں حل کریساں، یا مطلب ہے کہ کجھ لوگ اساں جیویں ݙیہدے ہیں جیندے کنے پیسہ آ ویندے، او کانٹیسٹ کریندے الیکشن کہ بھئی میں اڳوں پچھوں میݙے پولیس ہووے، گاݙی دے اتے ساوی پلیٹ ہووے، یا واقعی اے چیز جیڑھا نا ہک رکھ سڳدے بندہ۔ اساں ݙیہدے ہیں سردار ہݨ تک جیڑھے وی الیکشن کانٹیسٹ کریندے رہ ڳئے، کوئی مسئلہ حل کائنی تھیا۔ تہاکوں اے پتہ ہووے کہ چوٹی زرین دے ٻیٹھے ہیں، حالی تک ساݙا جیڑھا بنیادی مسئلہ ہے پاݨی دا، میں ایویں کریساں کہ میݙے گھر پاݨی کائنی آندا۔ بالکل سیم ایشو ہے۔ پاݨی the issue صرف تہاݙا تے نہیں، میݙا وی، میں وی چوٹی دا۔ ݙوجھا ڳالھ تساں کریندے پئے ہو کہ لوگ پروٹوکول واسطے لڑدن۔ بالکل لڑدن سر، ایں ملک دے وچ 75 سال تھی ڳئے تاں اڄݨ تے روایتی سیاستداناں دا قبضہ ہے یا 40، 35 سال تساں ݙیکھو ڈائریکٹ آمرز دی حکومت رہ ڳئی ہے۔ اوندے بعد اگر جمہوریت کوں تھوڑا ٻہوں موقع ملے تاں تساں اساں جیہے لوگاں کوں موقع ہی کائنی ملیا۔ او تاں اگر مسلسل الیکشن تھیندے رہ ویسن، چار پنج الیکشن تھیسن، پولیٹیکل پارٹیاں وی جیڑھیاں پبلک دے حق دے وچ ہوسن، لوگیں دے حق وچ ہوسن، کجھ سائیڈ لائن تھی ویسن، کجھ سامݨے آ ویسن، حق سچ سامݨے آ ویسی۔ ݙوجھا ہے کہ تساں اساں جیہے لوگ جیڑھے لوگیں واسطے ہمدردی خیرخواہی رکھیندن، ݙو چار الیکشن دے پروسیس دے بعد نتر کے، ابھر کے سامݨے آسن۔ تے باقی اے ڳالھ وی تہاݙی ٹھیک ہے کہ او پولیٹیکل فیملیز ہن جیڑھے پروٹوکول واسطے، پھاں پھوں واسطے کم کریندن۔ الحمدللہ، اساݙا جیڑھا ویژن ہے یا اساݙا جیڑھا پالیٹکس دا مقصد ہے، اساں تاں لوگیں واسطے، اپݨے حلقے واسطے، اپݨے وسیب واسطے لڑدے پئے۔ اور ساݙا صرف اے ویژن یا جیڑھا ساݙا سیاست دا مقصد ہے، صرف اپݨے حلقے واسطے نہیں، اساں چاہندے ہیں پورے وسیب دے وچ، پورے ملک دے وچ تبدیلی آوے۔ اڄ اساں 21ویں صدی چ رہندے پیوں، اڄ وی اساں کوں بھیݙیں ٻکرے آلے کر، مطلب ہانکیا ونڄے، اے تاں بالکل مناسب کائنی۔ ہݨ اڄ تہاکوں وی ہووݨا چاہیدا ہے پالیٹکس دے وچ، ساکوں وی ہووݨا چاہیدا ہے، پالیٹکس وچ نہیں ہووݨا چاہیدا، لیڈرشپ رول ہووݨا چاہیدا ہے۔ تساں میڈیا سنبھالے پیو، تساں میڈیا دے لیڈرز ہو۔ لازمی ہے کہ سردار دا ٻال میڈیا ہاؤسز دا مالک ہوئے، عدنان بھٹی کیوں نہ ہوئے، رمضان قادر کیوں نہ ہوئے، اے ہر بندے دا، ہر نوجوان دا حق ہے۔